ملک بھر میں پٹرولیم مصنوعات کی بڑھتی ہوئی قیمتوں میں اضافے کے ساتھ کالعدمی مرغی کی قیمتوں کو پر لگ گئے۔ مہنگائی کے باعث مرغی کا گوشت ناپید ہو گیا۔ دوسری جانب 850 روپے میں فی کلو فروخت ہونے لگا۔ شدید مہنگائی نے شہریوں کے چیخیں نکال دی۔ شہریوں نے بڑھتی ہوئی مہنگائی کو حکومت سے کنٹرول کرنے کا مطالبہ کیا ہے۔ علاقہ قلات ءِ اور داڑے کرے سخت مہنگائی ءِ، پرائس کنٹرول کمیٹی بالکل غیر فعال ءِ اور ہچو چیکنگ اس افک، ہر کس تینا مرضی اٹ ہمک کے دکانداری کے، مہنگائی کے، کس ہرفنگ ٹی افک انتئے۔ جان بوجھ کے ککڑے کرے قلات ٹی کبین کرینو اور شارٹ ءِ، لہذا نن کرے ڈی سی صاحبان اور بھلا افسراتان، وزیراتان گزارش کینہ کہ او قلات آ رحم کیرک اور خاص کر غریب نا ہرا کہ خوراک اس ککڑ نا سو اودے کرے وافر مقدار ٹی قلات آ مون ایترک، گداریرک اور قلات نا غریب نا زیہا رحم کیرک۔ فارمی ککڑ ہرا اسٹ ارے، او کہ ارے، ہرا دکاندار کریر، او ہڑتال کرینو، اوتا نن مذمت ءِ کینہ کہ داڑے اگہ واقعہ اس مرے تو ہرانگ کارہ، اور ہرا ملوکو تو 800 آ سودا کننگ ٹی او، داڑے مافیا تو ہندن ءِ گرم ءِ۔ لہذا سرکار دانا زیہا نوٹس ہلے۔ نن بار بار کہ ارے ہندا ایلو ءِ کننگ ٹی ان کہ بھئی قلات غریب ءُ علاقہ سے، غریب ءُ مخلوق اس رہینگک داڑے۔ نن ہندا ریکویسٹ ءِ کینہ ڈی سی صاحبان کہ ڈی سی صاحب نی کہ ارے دافتا زیہا مچہ توجہ ایت بازار نا زیہا۔ اشیاء خوردنوش کی قیمتوں میں ہر روز کے اضافے سے شہری فاقہ کشی پر مجبور ہو گئے ہیں۔ حکومت وقت عوام کو ریلیف دینے۔